لو سمحت اخوي خلص لي هالمعامله لان صار لي اسبوعين اراجع فيها. يلا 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 حرك، يلا تعالي عقب رمضان، عقب رمضان. شنو عقب رمضان؟ اقول لك خلص لي الطلب، صار لي اسبوعين اراكض وراي. حبيبي لا تقعد تاذيني، لا تقعد تاذيني، على الاقل تعالي عقب الفطور. شنو عقب الفطور اخوي؟ شوف حبيبي لا تخليني اطلع عن طوري، تراني صايم، لا تخليني اطلع عن طوري. ها شنو يعني صايم؟ شنو يعني؟ انا مو صايم يعني؟ احترم الموظفين، احنا صايمين ولا اعجبني بعد؟ ايش فيك انت؟ ما تفهم؟ انت خلصين المعاملة الحين؟ لا حول ولا قوة الا بالله. يا اخوي الموظف يعني okay انت صايم متضايق متكدر، لكنه مو معناته انك تجي الدوام وجهك كأنه زبيب ومتلتل وتعبان وقمص وكأنك شام ريحه خايسة. ليش؟ انت بس ذابحنا انا صايم صايم، ايش فيك بقى ما تبوزك ومعصب؟ لا يكون عبالك بس انت اللي صايم. عيل ايش خليت انت حق الجاليات والفقراء المساكين هالهنود الباكستانيين المغتربين من ديرتهم قاعدين يشتغلون؟ ها؟ ولا انت بس انه على اساس ان انت الصايم، يعني تشوفوني انا الصايم، انا تعبان، مرهق، احاسيسي مرهفه، ايش خليت حق غيرك؟ سمبوسة ذبحني هالمخرج، صايمين وحالتنا حاله، لا بعصا كيسي بس. اقول حبيبي يلا طص هناك عندك كاميرا، يلا يلا بنصور قاعد تشكالي بعد، مسوي روحك فقيرون. هاك خذ ذي بعد وياك. بنصور. سمبوسة. وبعدين ليش اصلا المؤسسات ما فيهم موظفين؟ وين يروحون الموظفين في رمضان؟ انا بعرفهم، يعني ما يصير ما في الا على ال counter اثنين ومحله برضه يشتغل، كلنا ستة مرة سبعة نروح نراجع ما نحصل احد، في بسوق موز في السالفة بعد بينهم الاثنين، ما ياكلونه، موجود من سنة راحت ما تدري قصته، حتى اذا ياكل الموظف يجيك يعني معصب ومطنقر، لا ومتاخر، لو مديره يجي ما يعجبه الحكي، لا يزف، ترى اذا انت ماكل لك شيء حار ولا اشار لاعب في معدتك يا اخي لا تداوم. هو خاربه خاربه اصلا ما في موظفين بقى. ما حبكت عليك ترى. سمبوسة. سو mention حق موظف في رمضان كل يوم عنده عذر وما يداوم، يوم مريض ويوم يدته متوفيه، والاسبوع الثاني هم بعد يدته متوفيه، هي نفس اليد بس ما ادري شلون يعني، ويوم صبعه يعاوره، ويوم ماكل من كنتاكي متسحر وصايد اسهال، يعني ما اعرف شو نقول لكم، يعني تسووا من شنو. هذا البرنامج برعاية معرض الفخامة للسيارات ليسول كافيه. اخوي المدير، يعني انا نريبك ما شاء الله لا اله الا الله، مدير وهيبة وبشت هاللون حركات، حتى لحيتك يحق لك ما تحلق يعني عادي لانك مدير، بس يا اخوي ايش دعوه؟ مر علينا ترى رمضان، موظفينك احنا اصلا انت بعد بيني وبينك ترى مو مهم، يعني كل مهم في الموضوع الختم مالك عشان تمشي معاملات لوادم، اذا انت حاس روحك تعبان يا اخي لا تي جيب خاتمك وروح، اقلتها يا اخوي بعد خاتم ذات حوتي من لبسه بشيت وقطره ومن رزه كذي بعد في كرسيك ختم. سمبوسة. وصاحبي ما دريت صاير بعد يقول لك بنكفونا. ينكفونا؟ ايه ايش له؟ يا بين واحدة بنغاليه كنت ماشي هناك والله اقول لك بنغاليه زين حواجبها لاصق بعد. اقول لك شوفها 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 لاصق حواجبها. اي اقول لك شوفها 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 شفتها؟ تعبان ليش؟ ايش فيه؟ ايش فيك انت؟ شنو؟ تعال هذه مديرتنا من غير مكياج. هاي مديرتنا هنا بدون مكياج؟ فشلتهم ولا اسكت بس. لما رحت لها قلت لها اثنين قهوة يلا يلا تبينا في المكتب. سمبوسة. بس ترى بعد مو كل على الموظفين مساكين، حتى انت يا اخوي المراجع راعي غيرك، ترى هالموظفين محطوطين علشانك، الا داش عليهم بصراخ وطالع بصراخ، داش يا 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 عقب انت تقول لي اللهم اني صام، اي اللهم اني صام يا اخوي، انت باقي لك شوي وتستوي لي هالك بعد، ناقص حط لك ستيرول بس تستوي. اي انت ما كان قاعد يصور، وين داش؟ يلا يلا يلا. اللهم اني صائم. لهني وصلنا لنهاية الحلقة. تحية خاصة حق الناس اللي يشتغلون في الأماكن الحارة والأفران، وتحية خاصة حق العمال السويين، الله يعطيهم الصحة والعافية، ترى ما يشتغلون في الحر، تحملوا بهم ويعني خلينا نكسب أجر فيهم. يعطيكم الصحة والعافية، لا تنسون تتابعونا في account شهد و account الفاروق. يعطيكم العافية، مع السلامة.